پتہ گوٚو یورٕ گژھُن چیٚون چاے دامہ تہٕ کَرُن سویی سویی. اے عورت تجھے سلام ہے، بلا شبہ تو ہی معاشرے کی پہچان ہے. شکریہ. اہن حظ پوٚرمُت حظ چھُ بالکل پڑھا ہے اور کیا اس لیے میں نے جواب دیا ہے. گھر میں سحری کھائی تھی، روزہ رکھا تھا. پھر وہاں ایک ندی ہے جہاں ہم نہانے جاتے تھے. اچھا. تو ڈبکی لگا کے اندر ہی پانی پیا. گھر جب پہنچے تو گھر میں روزدار تھے. روزہ برابر تھا. ہم رمضان میں ہیں. رمضان کے اس بابرکت مہینے میں روزداروں کی خیر خبر پوچھنے کے لیے ہم اور ہماری ٹیم یعنی جشن رمضان کی ٹیم پہنچی ہے بٹمالو. بٹمالو شہر سری نگر کا ایک اہم ترین تجارتی اور نقل و حمل کا مرکز رہا ہے جو کبھی شہر خاص کے مارجنز پر واقع ہوا کرتا تھا، لیکن شہر بڑھتا گیا اور اب یہ شہر کے وسط کا حصہ ہے. گنجن آبادی والا یہ علاقہ 1882 سے سری نگر کی میونسپلٹی کا حصہ رہا ہے جو پوشیدہ دودھ گنگا کے کنارے آباد ہے. یہ ہمیشہ بٹمالو صاحب کے استان کا آنگن رہا ہے. بٹمالو سری نگر کے ان علاقوں میں سے ہے جو نہ کبھی پوری طریقے سے شہری ہو سکا نہ دیہی، کیونکہ کشمیر کے مضافت سے آئے محنت کشوں کے لیے ہمیشہ سے بٹمالو پہلا مسکن رہا ہے اور اس میل جول نے اسے غیر معمولی شناخت بخشی ہے. سری نگر بدلتا گیا اور بٹمالو بھی. یہاں کے کھیتوں میں بستیاں آباد ہو گئی اور کشمیر کا سب سے بڑا بس اڈا ویران ہو کے یہاں کی تجارت کو متاثر کر گیا. السلام علیکم ناظرین، میں ہوں صبرین اشرف اور آپ دیکھ رہے ہیں جشن رمضان سیزن 4. جشن رمضان سیزن 4 آپ تک پہنچانے میں ہمارے ساتھ تعاون کیا ہے خیبر سیمنٹس، جامکش وہیکل لیڈز، پی مارک، پک اینڈ چوز سپر مارکیٹ، کنول فوڈز، احد ہوٹلز اینڈ ریزورٹس، الوہا JNK اور اسکواسٹ اسٹارٹ اپ کشمیر بایوٹیک نے. اردو تک. السلام علیکم. وعلیکم السلام. کیا نام ہے آپ کا؟ بشیر احمد. آپ یہاں کے رہنے والے ہیں؟ بٹمالو کے. یہاں نماز پڑھنے کے لیے آئے. اس استان کے بارے میں کچھ بتائیے. مطلب ادھر بٹمالو صاحب مطلب یہ تو ہمارا خوش قسمتی بٹمالو کے لوگوں کا ادھر مطلب ایسا بزرگ ہے، یہ تو ہماری کے لیے بہت ہی شان ہے. بچپن سے یہاں پر کچھ خاص ہوتا ہے؟ مطلب اس کا مطلب جو ہے نا بزرگ ہے نا اس کا دن بھی بناتا ہے ادھر. اچھا. ہاں وہ لگ بھگ 5 دن چلتا ہے. ابھی ڈیٹ ہو جائے گا مطلب 5 دن وہ چلے گا. اچھا. ہاں وہ چلے گا 5 دن. سوال ہے قرآن کریم میں کس خاتون کا تذکرہ ہے جو انتہائی ظلم کے باوجود با ایمان رہی؟ آپشنز ہے اہلیہ لوط، اہلیہ فرعون، مریم، ہوا. فرعون کے اہلیہ. ہاں فرعون کی اہلیہ فرعون. ہاں آپ کو پتہ ہے ان کے بارے میں؟ ہاں. ان کا جو جواب ہے وہ بالکل صحیح ہے. سورہ التحریم میں فرعون کی اہلیہ کو ایمان کی مثال کے طور پر پیش کیا گیا جو ظالم حکمران کے گھر میں رہتے ہوئے بھی مومن رہی. یہ ہمارے پارٹنرز ہیں کنول فوڈ اینڈ اسپائسز. ان کی طرف سے آپ کو ایک گفٹ ملے گا. کیا نام ہے آپ کا؟ اقرا.
इकरा किस क्लास में पढ़ती हो? मैं 5th क्लास में पढ़ती हूँ, 5th में? किस स्कूल में? मुस्तफ़ा मेमोरियल पब्लिक स्कूल। आज हमारी ऑडियंस को आप क्या सुनाओगी? मैं एक तकरीर पेश करना चाहूँगी औरत के बारे में। बिस्मिल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम, अम्मा बाद, फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हम इस दुनिया की रौनक हैं, हमसे दुनिया जन्नत हैं, हम माएँ हैं, हम बहनें हैं, हम बेटियां, हम इज़्ज़त हैं। खेतों से खलियानों तक, चूल्हों से मिलों मशीनों तक, जिस राह पर हमारे कदम पड़े, हर कदम के नीचे अज़मत हैं। हम इस दुनिया की रौनक हैं, हमसे दुनिया जन्नत हैं, हमसे दुनिया जन्नत हैं। एक मर्तबा हज़रत मूसा अलैहिस्सलाम ने अल्लाह ताला से सवाल किया कि ऐ मेरे परवरदिगार, जब आप अपने बंदे से खुश होते हैं तो इसे इनाम में क्या अता करते हैं? मेरा रब फरमाता है मैं इसे एक बेटी अता करता हूँ। मूसा अलैहिस्सलाम फिर सवाल करते हैं अगर आप अपने बंदे से और ज़्यादा खुश होते हैं तो इसे इनाम में क्या अता करते हैं? मेरा रब फरमाता है मैं इसे एक और बेटी अता करता हूँ, और इन बेटियों की बेहतरीन परवरिश करने पर इस शख्स को जन्नत की बशारत दी गई है। सुभान अल्लाह। मैं अपने तकरीर का आगाज़ इस अजीम हस्ती से करना चाहूँगी जिसे औरत कहते हैं। ऐन से आलम इंसानियत के इल्म बरदार औरत, वाव से वजूद इंसान की बुनियाद औरत, रे से रनाई कायनात का निशान औरत, ते से तुम्हारे माशरे की पहचान औरत। ए औरत तुझे सलाम है, बिलाशुबा तू ही माशरे की पहचान है। ए औरत जब तुम दुनिया में आती हो तो माँ बाप के लिए जन्नत की दलील बनकर आती हो, और जब माँ के आला मुकाम तक पहुँचती हो जन्नत को तुम्हारे कदमों में डाल दिया जाता है। सुभान अल्लाह। तुम मुअल्लिम भी हो, मसिया भी हो, वकालत जो पढ़ती मुनज़म भी हो। तुम मुअल्लिम भी हो, मसिया भी हो, वकालत जो पढ़ती मुनज़म भी हो, और सच तो ये है कि तुम हर ज़माने के रखजान हो। ए औरत तुझे सलाम है, बिलाशुबा तू ही माशरे की पहचान है। शुक्रिया। बहुत बहुत शुक्रिया, बहुत अच्छा बोला। ये हमारी तरफ से आपके लिए एक छोटा सा गिफ्ट। कैसा लग रहा है हमसे बात करके? अच्छा, बहुत शुक्रिया। क्या नाम है आपका? अब्दुल वहीद। क्या काम करते हैं आप? मैं यहाँ हेल्थ इंचार्ज हूँ, कहाँ यतीम पर? खाने में। अच्छा, ठीक। कुछ बताइए जो आपके बचपन में गुजरा, रमज़ान का कोई ऐसा वाक़या जो अभी भी आप याद करते हैं? हाँ बिल्कुल, हम छोटे थे, शायद मैं 5th या 6th में पढ़ता था। घर में सहरी खाई थी, रोज़ा रखा था। फिर वहाँ एक नदी है जहाँ हम नहाने जाते थे। अच्छा। तो डुबकी लगा के अंदर ही पानी पिया ताकि कोई ना देखे। और हाँ। घर जब पहुँचे तो घर में रोज़ा रोज़ा बराबर था। तो हम यहाँ पर आए हैं, आपको पता है हम एक सीरीज चला रहे हैं जिसमें रमज़ान के नाम पर, और आपसे एक सवाल पूछेंगे, अगर आपने सही जवाब दिया तो हमारे जो पार्टनर्स हैं उनकी तरफ से आपको एक तोहफा मिलेगा। सवाल है, कुरान मजीद की सूरत के नाम का मतलब औरत है। निसा। आपने ऑप्शंस भी नहीं सुने थे और आपने जवाब दिया। सूरह निसा चैप्टर 4 औरतों के हुकूक, वरासत और मैशरती इंसाफ के बारे में रहनुमाई देती है। सूरह निसा। और आपका जो जवाब है वो बिल्कुल सही है। अपनी टीम से गुजारिश करेंगे, हमारे जो पार्टनर है पिक एंड चूज सुपरमार्केट, इनकी तरफ से इनको गिफ्ट दिया जाए। पहली बार मुझे पिक एंड चूज़ से मिला है ये फ्री में, वरना हम वहाँ जाके ख़रीदारी करते हैं और हमें अच्छा लगता है वहाँ की ख़रीदारी। फेवरेट जगह है आप? फेवरेट जगह। क्या सुनाओ? Mein naam Raja. Tu şunava kallık asli. Asli bugün çum yedet. Bart malini. Yedi. İki nebrika. Şaman nivan duha yuvar. Duhoy var yor namaz parni. Namaz par. Duhoy. Pat iftarız mas kya şuvan kama winker? Mükez go gorneti. Ya sayı kazır. Hazır. Pat go inşallah babri triyeş. Pat go pari namaz go bat falak. Time par go gant khand. Khama firniya. Acha firin. Pat ya sayı kar ya halva ay firina ay. Pat goyun bey tarar par. Pat goyu gatın çayda mat karın soyu. Az şunu su Hesaba ki. kihin. Brunट आसा तैयारी आसान तीस ना आज ते तथे कहीं माह शामस में आज तथे कहीं इंशाल्लाह रुतु रुत तो मैं रहम रहम ब्रोट ऐसा कशीर मज खास तौर पर क्या तुथ राना युस ना आज राना माह रमजानस मज किहिन तमें खतर अनान तो मगर मजे न क्या वजह क्या वजह टेंशन
وجہ ٹینشن سارنٕے کینٛہہ سارنٕے کینٛہہ نتہٕ کینٛہہ وۄتھان ٹینشن تُہٕنٛدِس لۄکچارَس منٛز اوس نا ٹٮ۪نشَن کِہیٖنۍ نہٕ کِہیٖنۍ نہٕ تَمہِ ساتہٕ کَتہِ اوس ٹینشن أزکٮ۪ن شُرٮ۪و وٕچھ جنٛگ یِمو وٕچھ ٹینشنٕے ٹینشن یپٲرۍ تہِ مِلٹری یپٲرۍ تہِ مِلٹری یپٲرۍ تہِ فوج جنگٕے جنگ یِم گٔے جنگُک شُرۍ اَسہِ چھُ کوٚرمُت عٲشی عٲش لۄکچارٕچ کانٛہہ دٔلیٖلا ؤنۍتو یۄس نہٕ اَسہِ پَیی چھےٚ مطلب ماہِ رمضانَس منٛز کیٛاہ ٲسِو کران سُلہِ ٲسۍ واتان سہرن ٲسۍ وسان مخدوٗم صٲبُن ٲسۍ گژھان بٹمل صٲبُن ٲسۍ گژھان یہِ سا یہِ درگاہ ٲسۍ گژھان میٲنِس لۄکچارَس منٛز دور ٲسۍ نِوان آز چھُنہٕ سُہ وارٕے کورٮ۪ن گۄبرٕ نیرنَس لٔڑکہٕ تہٕ کورِ ٲسۍ 9 کلاس چھَس بہٕ لٔڑکی یِکوَٹَے سرٛان کران آز چھُیی نہٕ سُہ زمانہٕ اگر یِژھٕے بَچہِ تٔمِس سۭتۍ چھُنہٕ وار نیرنَس تیُتھ آو زمانہٕ بیٚیہِ کیٛاہ ژٕ چھَکھ کوٗر ژےٚ وَنو یہِ کوٗر بیٚیہِ یِہوے تفریٖق ہُہ یہِ ٹٮ۪نشَن وٮ۪نشَن شُرٮ۪ن ہُنٛد وُرٮ۪ن ہُنٛد گژھان تہٕ پَتہٕ چھُ یِہوے تیٚلہِ ٲس عیٲشی زیادٕ آز چھِ تَمہِ کھۄتہٕ فیسَلٹی بَچَس مگر مائنڈ چھنہٕ کٲم کران کینٛہہ کیا نام ہے آپ کا کفایت امین بٹ کہاں کے رہنے والے ہو میں کپوارہ سے ہوں کھیلنے کے لیے آئے تھے ہاں یہاں؟ میں یہاں پہ کھیلنے کے لیے آیا تھا اچھا آپ مجھے بتائیے کس کلاس میں ہو میں کلاس 11 میں ابھی رمضان چل رہا ہے ہاں کیا کیا خصوصیت رہتی ہے اس رمضان کے لیے اس میں بہت ساری خصوصیت رہتی ہے جیسے کہ ہم اپنے اللہ تعالیٰ کی عبادت کرتے اس رمضان میں نمازیں پڑھتے کسی ٹائم ہم نہیں لیکن اس میں پتہ ہے ہمیں نمازیں پڑھنی ہیں ادا کرنی ہیں اور کھانے میں کیا کیا پسند ہے کھانے میں ٹائم کیا پسند کرتے ہو ہمارے حضور پاک صلی اللہ علیہ وسلم کھانے میں کھجور کھاتے تھے تو ہم بھی پریفر کرتے مطلب کھجور ہی اختیار کریں گے سوال آپ کے لیے ہے آپ کے لیے یہ سوال ہے قرآن کے کون سے سورے کا نام ایک عورت کے نام پر ہے آپشنز ہے سورہ نساء سورہ نور سورہ مریم سورہ احزاب سورہ مریم شور ہو میں شور ہوں ہاں سورہ مریم پتہ ہے پتہ ہے شور ہوں شور ایک عورت کے نام پر ہے ایک عورت پہ بالکل صحیح جواب ہے قرآن کا 19واں سورہ سورہ مریم حضرت مریم کے نام پر ہے اس سورہ میں ان کی زندگی اور حضرت عیسیٰ کی پیدائش کا ذکر تفصیل سے آتا ہے یہ جو جواب آپ نے دیا ہے یہ بالکل صحیح ہے اب اپنی ٹیم سے ہم گزارش کریں گے یہ جو احد ہوٹلز اینڈ ریزورٹس ہیں ان کی طرف سے آپ کو یہ تحفہ ملے کیسا لگ رہا ہے بہت اچھا لگ رہا ہے آئی فیل کمپلیٹ السلام علیکم وعلیکم السلام تۄہہِ کیٛاہ چھُو ناو عابد حسین بانڈے تُہۍ چھُو کَتِکۍ ییٚتکی روزان وٲلۍ نہ حظ نہ أسۍ چھِ روزان گام یپٲرۍ بیٖرو سایڈَس اچھا ٹھیٖک بیٖرو بڈگام تُہۍ چھُو یور شاپِنٛگ وغیرہ اہن کران حظ شاپِنٛگ کرنہِ اَدٕ کیٛاہ کیٛاہ باسیو تۄہہِ کِژھ ریٹ چھِ ییٚتہِ نہ ریٹ باسے مےٚ درٛوٚجی چھےٚ مےٚ چُکایے وٕنہِ کھٔزٕر ییٚتہِ 10 شیٚتھ رۄپیہِ 15 شیٚتھ رۄپیہِ ووٚنُکھ کِلوٗ 8 شیٚتھ رۄپیہِ ووٚنُکھ کِلوٗ تہٕ مےٚ سۭتۍ ٲسۍ بیٚیہِ تہِ بٲژ زٕ یِمو تہِ وَنے أسۍ اَنو کھٔزٕر یِم ہیٚکۍ نہٕ أنِتھ کِہیٖنۍ تِمو اوٚن پَتہٕ ہُہ سَستہٕ مال یَتھ ماہِ مُبارکَس منٛز چھُ عظیٖم شان رٮ۪تھ اکھ یَتھ منٛز گٔژھ آسٕنۍ واریاہ ریٹ نرم صحیح کیٛازِ اَتھ چاہے ماز اَنہِ کانٛہہ چاہے کۄکَر اَنہِ کانٛہہ یا سبزی خاص کر چھُ اَسہِ شامَس پٮ۪وان اِفتِیار سۭتی کھٔزرُک کَرُن یہِ ہسا اِفتِیار اَسہِ گٔژھ آسٕنۍ یَتھ منٛز یہِ کَم ریٹ مُنٲسِب ریٹ تاکہِ اکھ غریٖب بہٕ ہٮ۪کہٕ ہٮ۪تھ 10 شیٚتھ رۄپیہِ کھٔزرٕ کِلوٗ یا 8 شیٚتھ رۄپیہِ مگر گٔے غریٖب بِچار چھُ آمُت ییٚتہِ کۄپوارِ پٮ۪ٹھ یہِ دَپے بہٕ تہِ کھٮ۪مہٕ ہا کھٔزٕر یہِ کیٛاہ کھالہِ ییٚتہِ پٮ۪ٹھ سُہ کھٔزٕر یہِ بِچار چھُنہٕ ہٮ۪کان ہٮ۪تھ کِہیٖنۍ یہِ چھُ اَنان سُہ 50 رۄپیہِ پَتہٕ سُہ 100 رۄپیہِ کِلوٗ تہٕ لہٰذا چھُس أسۍ یِہوے کران کہِ لُکن پبلِکس أپیٖل کہِ یَتھ پٮ۪ٹھ کٔرِو یوٗت بہٕ تیوٗت ریٹ ڈاوُن تاکہِ سٲری ہٮ۪کن یَتھ منٛز اَمیُک فٲیدٕ تُلِتھ بیٚیہِ چھُ ماہِ مُبارک ہیٚچھناوان یہِ چھُنہٕ ہیٚچھناوان روزٕ چھِ ہیٚچھناوان اَسہِ ژھوٚرُے فاقہٕ دیُن چھُنہٕ کِہیٖنۍ نہ گژھِ یَتھ منٛز ظُلم گژھُن کُنہِ تہِ حِسابہٕ چاہے کانٛہہ تہِ شاپِنٛگ کرنہٕ خٲطرٕ بٹمٲلِس منٛز چھِ وٕنکیٚس گامٕکۍ یِوان زیادٕ شاپِنٛگ کرنہِ کہِ سورُے بڈگوم بیٖرو چھُ آسان یوٗرۍ شاپِنٛگ کرنہِ أسۍ چھِ کشمیٖر لایف پٮ۪ٹھ آمٕتۍ ہماری ایک سیریز چل رہی ہے جشن رمضان مے بی تۄہہِ ما آسیو وٕچھمٕژ تہِ بِلکُل مےٚ وٕچھمٕژ چھِ أسۍ چھِ اکھ سوال پرژھان اگر تۄہہِ صحیح جواب دِتوٗ نا أسۍ دِمو تۄہہِ یِم اَسہِ پاٹنر چھِ تِہنٛدِ طرفہٕ اکھ گفٹ سوال یوں ہے قرآن کے مطابق حضرت مریم کو کون سی معجزانہ نعمت عطا کی گئی آپشن ہے سونا زمزم محراب میں رزق کھجور محراب میں رزق
आप श्योर हो? श्योर 100%. तो क्या पढ़ मतलब ये पाए और कैसे पढ़ा है आपने? मैं अनस पोरमुत बिल्कुल पढ़ा है और क्या, इसलिए मैंने जवाब दिया है. हाँ, सही, बिल्कुल आपका जो जवाब है वो बिल्कुल सही है. कुरान की तीसरी सूरत सूरह अल इमरान के मुताबिक जब हज़रत ज़करिया हज़रत मरियम के पास मेहराब में जाते तो उनके पास रिज़्क़ पाते. वो पूछते, ए मरियम तुम्हारे पास कहाँ से आया? वो कहती ये अल्लाह की तरफ से है. बेशक अल्लाह जिसे चाहता है बेशक रिज़्क़ देता है. मैं अपनी टीम से गुजारिश करूंगी जो हमारे पार्टनर है जैमकेश व्हीकल लीड्स, इनकी तरफ से आपका गिफ्ट. Yes, uncle. Gair kuch hai? Kuda kaal gota yetan behwan? तकरीबन गए मैं 500 वरी हेर पे बोन तान 500 वरी Yetan rozan. पेट कन बेहान पेट कन अच्छा. पत वोजुक योर ये पाटर वोजुक बोन ये गई 3 वरी Ahnas. वो गई मैं 22 वरी 500 वरी वोत में दत बटमाल कुछ काम कर Toi kya shuna? ना गोलाम मुस्तफा ठीक. Tu chu yet ki batmal ne ki rozan ना wa? बेमनिक Bemne pet yawan. आनो जा अच्छा ठीक. ये शो तो गाड़ी बनावा यहाँ. गरे आप बस क्या शो त्रावन? यत मन नादिर फूल मुझे गाजरे हाक ये सेल छुन ये तैयार खत्म गसनस. ये दोहे आसान ये सेल के निशाज माह रमजान की वजह से. नहीं ज्यादा माह से आसान जा हाँ. ती वोन मनो मैं ये सुबह बरित वंकन माशाल्लाह खत्म 3 डुल कन से पेट अच्छा अच्छा. अल्लाह ताला करनो बरकत. इंशाल्लाह बरकत गो माश में साफ सोत्र पट मगर ज्यादा नो मायसम से मजने आज मौसम क्या नाम है आपका? शाहिद अहमद मीर. कहाँ के रहने वाले हो मैं आप? कुलगाम से ताल्लुक़ रखता हूँ. अच्छा, अभी यहाँ क्या करने आए थे? हम खेल रहे थे यहाँ पे. अच्छा, ये बताइए कि रमज़ान कैसा गुजर रहा है? बहुत अच्छा, पहला दिन तो अच्छा गुजरा माशाल्लाह. सवाल यूँ है, कुरान में सिर्फ एक खातून का जिक्र के नाम से आया है, वो वाहिद खातून कौन है? ऑप्शंस है खदीजा, आसिया, मरियम, हवा. मरियम अलैहिस्सलाम. श्योर? श्योर. इनका जो जवाब है वो बिल्कुल सही है. सूरह अल इमरान में अल्लाह ताला ने हज़रत मरियम का नाम लेके ज़िक्र किया है और उन्हें तमाम जहां की औरतों पर फजीलत दी है. भाई आपका बहुत शुक्रिया और आपका जो जवाब है वो बिल्कुल सही है. अपनी टीम से मैं गुजारिश करूंगी जो हमारे पार्टनर्स हैं अलोहा J&K, उनकी तरफ से ये गिफ्ट हैम्पर आपको मिलता है. अस्सलाम वालेकुम. वालेकुम अस्सलाम. क्या नाम है आपका? हाज़मा फ़ैरोज़. हाज़मा आप यहाँ ही बटमालू की रहने वाली है? नहीं, मैं बांडीपुरा की रहने वाली हूँ. अच्छा, अभी आप लोगों ने यहाँ शिफ्ट किया है. जी. आपसे एक सवाल पूछूंगी मैं. कुरान में कई हुक्मरानों का तज़किरा है लेकिन इनमें से एक खातून थी. क्या आप जानती हैं वो कौन सी खातून थी? आपको मैं ऑप्शंस बोलूँगी. ऑप्शंस है आसिया, मरियम, मलिका सबा, अहलियाए अजीज़. मलिका सबा. श्योर हो आप? जी. कहाँ पर पढ़ा था ये? दर्सगाह में पढ़े थे. इनका जवाब बिल्कुल सही है. सूरह नमल में एक दानिशमंद खातून का जिक्र है जो सबा शीबा पर हुकूमत करती थी. कुरान में उनका नाम नहीं आया लेकिन रिवायतों में उन्हें बिल्कीस कहा जाता है. उनका वाजिया हज़रत सुलेमान अलैहिस्सलाम के साथ आता है जब उन्हें तौहीद की दावत मिली और अल्लाह की कुदरत की निशानियां दिखाई तो आखिरकार उन्होंने अल्लाह पर ईमान कबूल कर लिया. आपने बिल्कुल सही जवाब दिया. अपनी टीम से मैं गुजारिश करूंगी कि हमारी इस बहन के लिए ये गिफ्ट दिया जाए जो कि कश्मीर बायोटेक से है. साहिल हमारा एक भाई यहाँ पर हमारे साथ जुड़ा है जो हमें नात शरीफ सुनाएगा. बिस्मिल्लाह करो साहिल. औज़ुबिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. हमने आँखों से देखा नहीं है मगर उनकी तस्वीर सीने में मौजूद है. जिसने लाकर कलाम इलाही दिया वो मोहम्मद मदीने में मौजूद है.
پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے باد صلا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جو نبی کے پسینے میں موجود ہے۔ ہم نے مانا کہ جنت بہت ہے ہنسی، چھوڑ کر ہم مدینہ نہ جائے کہیں، ہم نے مانا کہ جنت بہت ہے ہنسی، چھوڑ کر ہم مدینہ نہ جائے کہیں، یوں تو جنت میں سب ہے مدینہ نہیں، اور جنت مدینے میں موجود ہے، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر ان کی تصویر سینے میں موجود ہے۔ باقی وسلم۔ ماشاءاللہ ماشاءاللہ، بہت بہت خوب۔ یہ ایک گفٹ ہمارے اس بھائی ساحل کے لیے۔ ساحل بہت شکریہ آپ کا، تھینک یو سو مچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام ملا شوکت ہے۔ کہاں سے رہتے ہیں؟ میں باغات برزلہ میں رہتا ہوں۔ تو آپ کا جو سوال ہے، قرآن کے مطابق وہ کون خاتون تھی جنہوں نے اپنے پیدا ہونے والے بچے کو اللہ کے نام وقف کر دیا؟ حضرت کیا آپشنز ہے مریم، آسیہ، اہلیہ عمران، اہلیہ عزیز۔ اہل عمران۔ شور ہو آپ؟ ہاں، اہل عمران۔ یہ جواب بالکل صحیح ہے۔ سورہ عمران میں اہلیہ عمران کی دعا کا ذکر ہے جنہوں نے اپنے پیدا ہونے والے بچے کو اللہ کی عبادت اور خدمت کے لیے وقف کر دیا۔ آپ کچھ کہنا چاہتے تھے؟ میں بول رہا ہوں رمضان ہے، رمضان میں جیسے ہم زندگی گزار رہے ہیں، ایسے ہی غیر رمضان میں بھی گزارو، کیونکہ آج لوگوں کو بغض ہے، آج دزان لوگ کہیں ترقی کران کیاز یہ بھی اس کو بھی اللہ تعالیٰ نے بھیجا، اس کو برکت عطا کرے، ہمیں بھی برکت عطا کرے، اسی کے پاس ہمیں بھی برکت عطا کرے۔ امس سوزو تیوتا اس سوز اس کیا چلو کسی کو افطار کرنے کو کچھ نہیں، اس کو تانے دیتے ہیں تشنکین مت دو تانا، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہیں سکھایا ہمیں۔ انہوں نے سوال کا صحیح جواب بھی دیا، تو اپنی ٹیم سے گزارش کروں گی ہمارے جو پارٹنر ہے خیبر سیمنٹ، ان کی طرف سے آپ کے لیے یہ تحفہ۔ چلو بیٹا بولو، کیا نام ہے آپ کا؟ ایان۔ ایان، کس کلاس میں ہے ایان؟ تھرڈ میں۔ کیا سناؤ گے ہمارے آڈینس کو؟ تلاوت۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة، أيحسب الإنسان أن لن نجمع عظامه، بلى قادرين على أن نسوي بنانه، بل يريد الإنسان ليفجر أمامه،
يكون الإنسان يومئذ عينا مفرا كلا لا وزر إلى ربك يومئذ المستقر آمنت بالله صدق الله العلي المولانا العظيم. بیٹا آپ یہاں نماز پڑھنے کے لیے آئے تھے؟ یس. بہت اچھا لگا، بہت اچھا لگا. یہاں پر آپ کے ساتھ کون کون؟ آپ کی سسٹر ہے یہ، دوسری سسٹر نے بھی ہم سے بات کی، اور کون ہے آپ کے ساتھ؟ میرے والد صاحب. کہاں پر ہے آپ کے والد؟ اچھا آپ ہے. السلام علیکم. وعلیکم السلام. کیا نام ہے آپ کا؟ ریاض احمد دار. ریاض صاحب کہاں سے ہیں آپ؟ ہندوارہ سے. ابھی آپ نے یہاں پر شفٹ کیا ہے. جی. ہماری ایک سیریز چل رہی ہے جشن رمضان کے نام سے. ہم آپ سے ایک سوال پوچھیں گے، صحیح جواب دینے پر آپ کو ایک گفٹ ملے گا ہماری پارٹنرز کی طرف سے. تیار ہے آپ؟ سوال یوں ہے، قرآن کے مطابق حضرت یوسف علیہ السلام پر الزام کس نے لگایا؟ میں آپ کو آپشنز دوں گی. پہلا آپشن ہے شہر کی عورتوں نے، اہلیہ عزیز نے، اہلیہ فرعون نے، ملکہ سبا نے. اہلیہ عزیز نے. اہلیہ عزیز نے. ماشاءاللہ آپ نے اپنے بچوں کی بھی بہت اچھی تربیت کی ہے، اور یہ جواب بھی بالکل درست ہے. اہلیہ عزیز ہی اس کا صحیح جواب ہے. سورہ یوسف میں ذکر ہے کہ حضرت یوسف علیہ السلام کو اہلیہ عزیز نے بہکانے کی کوشش کی. بعد میں جب انہوں نے انکار کیا تو عزیز مصر کی اہلیہ نے الٹا الزام دیا. بہت شکریہ آپ کا. اپنی ٹیم سے میں گزارش کروں گی کہ وہ ان کے لیے انعام لائے. تینوں آ جائیے، سامنے آ جائیے. یہ ہمارے پارٹنر ہے پی مارک. آپ نے ان کی جو آئٹمس ہے وہ یوز کی ہی ہوں گی. ان کی طرف سے آپ کو رمضان مبارک اور یہ گفٹ. بہت شکریہ ہم سے بات کرنے کے لیے. بہت شکریہ. امید یہی کہ آج کا شمارہ آپ کو پسند آیا ہوگا. پسند آیا تو پلیز لائک، شیئر، کمنٹ کیجئے گا، اور ملتے ہیں ہم آپ سے اگلے مقام پر. کچھ اور لوگوں سے بات کریں گے، کچھ ملاقاتیں کریں گے. تب تک کے لیے ہمیں اجازت دیجیے. میں ہوں صبرین اشرف اور آپ دیکھتے رہیے جشن رمضان سیزن 4. اللہ حافظ.